ان اردت ان تعصي الله فراتاك رزقه ديري ده حکمت دکی خبری و تکلی و دا طول ملگری دا زنپا حکون واوری و توی ابراهیم نیادهم کتا غواری چیز دا اللہ نا فرمانی کم و دا اللہ نا بغاوت کم دا اللہ خوراکو نمکوا دا اللہ خوراک بنکی بی اگو دا سوی ابو ایساخا دا بسنگش و کل ما فی الارد انما هو رزقه و رزمک کی خوشی سری دا طول تا غری زد دے نغور تل دا دا کی دا جائز دا چی رزق دا اللہ خوری او نا فرماریم کی دا جائز دا خورم دا آغا و بخاوت دا آغا نکوم خورم دا آغا و نا فرمانی دا آغا کوم دا آغا دشمنی تا میں بڑی والی دی دا کی دلی شیئر آغا تل بازر ٹک شد آخوی وشوا دویم راتی و بیوت آغوی ان ارتان تعصی امرہو فلا تسکن ارزہو کہ دا اللہ نا فرمانی کیا نو دا اللہ پس مکہ کی بنویسے گا دا اللہ از مکہ کی موسے گا وَلَا تَكُن مُقِيمًا فِي بَلَدٍ مِن بِلَادِهِ دا اللہ چکم وَتَنُن دی کبھی علاقی دی پائے کی بتنویسے گا اور تل دا خود دیر سخت دا واللہ مشرق و مغرب شمال و جنوب دا تولار سدا اللہ دی زو بکم جے کیوں سے گا ناور تل دا خبر دا چی تو اسی گی دا اللہ پسے گی اور بیرتا دا اللہ نافرمانی کی زمک دا آغا دا اور نافرمانی با دا آغا کی پا ایمانی ویوی تاسو کم سڑے پخپل کوٹا کی پریدی چی غول تستار دشمن سو لاری کم یو کستی یو دل آسفت کی چی زمان پا کوٹا کی یو سڑے اسی گی زمان کور دے زمان زمک دا اور تزمار دشمن سو لاری زمان پا خلاف کی زی پا دیکھور کی پریدم سوال پیدا کیجی بکور کے پریدم اسی کمم دا اللہ پسمک کی او دا اللہ دشمن دا شیطان دا سر چولی برزمک دوستان دا دا اللہ پا خلاف کی ذکر وطوئی کہ اسی گی دا اللہ پسمک کی نبیہ بنا فرمائینے کی او کنا فرمائینے کی دا اللہ پسمک کی بنا اسی گی لیل دا خرا کی تو اسی گی دا اللہ پسمک کی او نا فرمائین دا اللہ کی بے ورتی لیل بزدہ خود دے مشوا خود دے ما بے ورتویلو درے مدارا چی کتوے چی خام خاصا نافرمانی کوم نبی پا دسی زیکی نافرمانی کوا چی آغازی کی تانا اللہ نخبری تا اللہ نینی تانا نخبری گی ال تبیا نافرمانی کوا خغور تل دا سنکی گی ہو یعلم السر و یخواخوا اخو پٹی پٹی خبری دزرن با خبرو پوئی گی دانا بسن زان پٹ کمزا نویل دا عجیب خبر دا اسی گی دا اللہ پس مکہ کی رزق دا اللہ خوری اللہ استانا نا خبر ندے او بیم نا فرمانی کے دا سنکی دلیش او بیا استانا اللہ خبر دے نو تا دا خکارا گناو نو بیا کے پٹی دنے نشی دا اللہ نو خکارا گناو نو بیا کے بیا وطوئی پی حاتر را بیا بس اسنو رو خبر را تا وکا ناو تیر بری دا تاکا ملک الموت فقل له اجلني حتى اتوبه خبر خبر دا ورا زګناونه کې غوا ودومره وکا چې کله ملک الموت تل راغنه ورته و چې لکه مهلت راکې اوس په مینټا چې زه توبه وباسم ملک الموت چې کله راغې ورته لکه مقره لرا هغه ورته دا خو ممکن نه ده دا خو نشي کېدل نه او توي چی کل آغا تالا موقع در کئینو تب زان کل خلاسے تب کل زان خلاسے تو چیویشی سبا بل سبا لا بل سبا توبو باسم نو ملک الموت چی کل راشی او تالا بے موقع در کئی او تا تا تیمام خبر لنے معلوم نو کل بات زان خلاسے ویلے یاو تی پینزم آراتی ویوا یاو تی پینزم ممدار آزدان پریدا چی ورز دا قیامت چی کلا او کم چی ملائک تی الزبانیه چی و تا قرآن کی ویلی شوی سند عزبانیه زرد چمت فکرون کی ملائک راو وارو چی کل الزبانیه ملائک رالو او ستا خفیه و لاس ونی سی خفیه و لاس اغسطا ونی سی دا قرآن نبانو دکنا فیو خد بن نواسی و لقدام خلق بعد سوندو او داری قدمون نونی ولیش نبیاء التا دا غزبانی ملائکو سر مقابلہ وکا جزان تخلاص
اغورتویل سیف دو زمانی اسمت سو مقابل ہوئی نورتویل حسب کا قطفتن تو ویل بس زپوشو ویل وس پوشو پزان بانی ویل زمانو منگا چیزان دا اولیاء اولیاء اللہ جوڑو دا ترز با اختیار ہو کم چی ابراہیم نے آدھم دا غصری تا پیش کرے دے دا پینز خبر یار سر زان سر نوٹ کی کرم چی دا گناہ ارادہ کوئی ام دا خبر کیا خبر زان ترا پیادو انشاءاللہ تعالی اولیاء اللہ و بینگن جوڑشیو بی ازمکم زمانگ تابی اسمانم زمانگ تابی دنیا زمانگ تابی اخرت زمانگ تابی جنت بی ازمانگ دے ارس بی ازمانگ دی سوچت اللہ شوی اللہ دا غشی من کان اللہ کان اللہ له اچھا اللہ زمانگ شو دا کائنات دا غدی ارسو زمانگ اللہ رب العالمین دی منگا خپل دوستان جوڑ کی اللہ دی منگلہ توفیق را کی چھ منگ داغا یقینی دوستان زان جوڑ کو اللہ رب العالمین زمانگ نرازی شی اقول قولی هذا و استغفر اللہ لی و لکم و لسائر